السلام عليكم يا الحباب ومرحبا بكم في دار غران دي بيس دو ناديا. اليوم انا رايحين نديرو اون غوسيت اللي هو لو با اميليوري اون فورم دو نجمه. ان شاء الله نجمتكم ونجمتنا ونجمت كل الشعب الجزائري ان شاء الله دائما داويه، ان شاء الله ما تطفاش نجمتنا وان شاء الله تنور على البلاد. هاد لو با اون لو كونسوم بوكو بوندون لا بيريود تاع رمضان، سواء نشربو بيه الحليب سواء ناكلوه مع الشوربه. غادي نعطيكم المقادير. هنا عندي 1 كيلوغرام de farine type 45 parce que nous avons besoin de gluten. On a 100 g de le beurre. Le beurre, il faut qu'il soit tempéré à 22 degrés, pas plus. On a 40 g de la levure boulangère, 16 g de le sel, 2 cuillères à soupe de le sucre cristallisé, 6 cuillères d'huile. عندي هنا 50 غرام تاع الحليب دافي، واللي حب تدير لو لي اون بودر دير لو لي اون بودر. 500 غرام دو تانيك دافيه. و بور لي غران انا عندكم الاختيار. انا عندي هنا السانوج، عندي السانوج، عندي لو غران دو سيزام، عندي سانوج لو غران دو سيزام نوار، دو بافو اي لو غران دو لان. ولكم الاختيار بارابور لي غرام. انا رايحين نبداو على بركه الله، نبداو ندوبو هذيك لا ليفور ديالنا ونخلي مع الحليب. هنا هلا بعد ما دابت لنا لا ليفور نتاعنا، انا رايحين نرميو السكر. الملح، الملح اون فيا توجور اتونسيون، ما لازمش يتخلط الملح مع لا ليفور باسكو سا با با نوز ايدي بور لا فرمونتاسيون تاع لو بان تاعنا. نديرو الماء، اون با فير لو بروميي ميلونج، اي لو بور نخليه على ابخي نسبليكيكم كيفاش نديرو لو بور. On va mélanger à la première vitesse. بعد ما تخلطنا la première vitesse, on va augmenter à la vitesse 2 pendant 5 minutes. بعد ما درنا le premier mélange نتاعنا، دوكا رانا رايحين نزيدو لي غران، le c'est au choix les grains. On va mélanger avec la pâte. À ce moment-là, qu'on va faire le beurre, on va le faire en deux fois. Voilà. On va faire le beurre en deux fois. On va le faire à première vitesse pendant 5 minutes de mélange. On va rajouter notre deuxième beurre. Le reste, le beurre interne, ndirunga. On va passer à la vitesse 2 pendant 10 minutes. Là, on va passer à la vitesse supérieure qui est la vitesse 8. Juste un mélange rapide pour une minute. On a la farine flacuve dans le batteur pour que la pâte se décolle facilement. On a rajouté aussi chouïa dans la farine. Fait le bol là. La pâte interne, elle s'est décollée facilement. On a rajouté chouïa, bien chouïa. Merci beaucoup. انا رايحين نخليوها نديروها هنا، انا رايحين نخليوها تخمر. ديرولها غير شويه تاع الفرينه من الفوق، نغطيو عليها مده 20 دقيقه، نخلوها تطلع. هاوليك لو بان تاعنا بعد 20 دقيقه دو بوز، هاو طلع هاوليك.
on va, la première des choses qu'on va faire, on va le dégazer, obligé. On le dégaze de cette manière-là. On va toujours le dégazer. Avec le gaz interne. Cette manière-là. En forme de nejma. Ana rayhin n3amlou la farine fla cuve تاع الباتور نتاعنا pour que la pâte elle se décolle facilement. On a rayhin ndirou aussi chouia تاع la farine. Fait le bol هنا. Bismillah. Là. La pâte interna, elle s'est décollée facilement. On a On رايحين نخليوها نديروها هنا انا رايحين نخليوها تخمر نديرها غير شويه تاع الفرينه من الفوق نغطيو عليها مده 20 دقيقه ندخلوها في الطلا انا رايحين نقطعوها هكا انا رايحين نشكلوها نغلقوا لا ستودور نتاعها من تحت بيان توجور نعطي لها الشكل انا رايحين نقطعوها اون لوزونج كيما نقطعو المقلوط هادو نحيوهم اون لوغا بوزوان نحطو
نكملوا هذه لا ديرنيير. نحيو هذوك لي بون نقطعوها بهذا الشكل هذا. هذوك لي بول لي قعدوا لنا انا رايحين لي شوت لي قعدوا لنا انا رايحين نديروهم دي بول نبوليهم هاي ليك لا بول ديالنا رانا رايحين نخدموها نحطوا يدينا هكذا على الطابله نسطوها مع الطابله هكذا نغلقوا لي جامو ولازم نحو تو لي جوغ باش نبوليو لازم نحيو لي زيكسي تاع لا فارين باسكو لو كان تكون لا فارين في طابله ماش حيحط سهل لنا باش نخدمو لا بول ديالنا انا نحطو هكذا يدينا هكذا نغلقوا لي جامو ونبداو نديرو اون روتاسيون هاي ليك لا بول تاعنا نزيد واحد اخرى نحطو يدينا هكا نغلقو ونبداو ندورو انا نقدر نخدم بزوج يدين على تاني نهار الاولاني كي بديت كانت عندي اون ديفيكولتي بوغ فار لي بول كوم سا مي On apprend avec le temps. On a réussi à nchklo njma dialna. انا شكلنا النجمه تاعنا رانا رايحين نديرو لها لا دورور نديرو لها لي غران سي او شوا تمبيراتور 200 pour 45 minutes تاع النجمه تاعنا بعد ما وجدناه حضرناه j'espère que vous avez aimé la recette que vous allez suivre la recette de A à Z رانا رايحين نقطعو قدامكم باش تشوفو Voilà la réalisation du pain de la nijma tana.
ان شاء الله تكون عجبتكم الوصفه، ونقول لكم صحه فطوركم. الى لا بروشين فيديو ان شاء الله.